Khalid Simchaoui, président de la Ligue marocaine des sports de combat professionnel. Quand je suis battu à l'Alam, kickboxing full contact dans les années 90. 7 fois champion de France professionnel. Trop ma Muntakhab Francia en tant qu'entraîneur national de l'équipe de France. Un des meilleurs achats de combat. J'ai 110 combats dans ma carrière professionnelle. Ou on dit plein de clubs français. Je suis ingénieur en environnement, un échelle 4 de l'IBAF Paris. Voilà. Etihad Maghrib, l'Union marocaine des sports de combat professionnels. On a donné les stages gratuits pour tous les athlètes marocains amateurs qui voulaient le Donc, depuis le stage, depuis Oujda, on a à peu près 800 athlètes libres, c'est bien pour une première fois. On reçoit des appels tous les jours, parce que on a fait un mot, on a fait un mot, on a fait un mot, on a l'ISCA. L'ISCA, il y a la plus fédération dans le monde, il y a les sports de combat. ISCA, tous les sports de combat, le K1, le Muay Thai, le Kung Khmer, le Lightway, le Shots Fight, le MMA, ou d'autres, ou Kouchi Pro, les plus gros événements. Dans l'Alam, il y a 400 galates, dans l'Alam, professionnels, avec l'ISCA. Il y a le World Championship, le Bellator, le Infusion, voilà, tout le système arbitral du Tahkim, il y a l'ISCA. L'ISCA, le siège, il y a les États-Unis. À Miami, président de la Wakori Schaeffer. Moura, Paul Hennessy, le président ISCA Europa. Ou Mbadan Mal Mghrib, les délégations africaines en Tunisie, en Égypte, au Sénégal, Côte d'Ivoire. Attaouni le Mghrib, ou le Moussoul Diali, ou l'Afrique. On dit l'Afrique. Donc je suis classé numéro 3, FISCA, l'Alam. Donc, on a le représentant de l'ISCA Fel Mghrib, officiel. Et oui, donne-nous là des obstacles, parce que l'idée de nous, c'est de nous. C'est ce que nous avons. Donc, je vais nous compléter, nous complétons ce qu'il y a Fel Mghrib. Le Mghrib, il y a des problèmes, il n'y a pas de problème. Mais il n'y a pas de problème. Je vais nous proposer le Riyad, il y a des problèmes. Mais il n'y a pas de problème. غادي يلعبوا في المغرب وفي وخارج المغرب دونك غادي مين غادي تكلاساو في المغرب غادي يقدروا يلعبوا شامبيونات دافريك او شامبيونات دو موند ماشي غير الباطل حتى المدرب ديالو يمشي مع الباطل ديالو في الخارج غادي الاتحاد هو غادي سوبرفيزي غادي يتكلف بهذا الشيء اورغانيزاسيون انتيريور او اكستيريور هو لو غارون مع الشركه برومو فايت انترناسيونال اللي غادي يتكلفوا بالرياضيين بهذا الشيء وبدينا Déjà, on a Georges Hadouk, un homme les contrats signés, qui se met au Zakaria Bouamama ou Mohamed Ben Khachal. Ce sont des professionnels. Déjà, Ram proposait-on, il a beau faire le Kharij, des très hauts niveaux. Au moment, toute leur vie, ils ont été amateurs. Un homme le niveau professionnel. Donc, on a organisé, on a des délégués, Foukoul Mourib. Pardon. L'organisation de l'Etihad, on a des délégués, Oumad Mendoub. On a des délégués dans tout le Maghreb. Tous les chefs du Maghreb, on a des délégués. Donc les délégués, ils sont dans la région de l'Homme, ils ne sont pas les talents. On va dire que c'est maintenant, pour qu'ils s'échouent. Et ils vont jouer, ils vont voir le niveau de l'Homme, ils vont voir les Open nationaux ou les Open internationaux dans le Maghreb. Mais je ne comprends pas le système marocain, le système administratif. Donc, j'ai reçu des blocages. J'ai reçu des blocages par des personnes étrangères à Chabib Bouriada qui sont intervenues directement. Maintenant, pour être bloqué, l'instance suprême, il y a Chabib Bouriada, il dit non, tout le monde est canonique, je ne sais pas si c'est canonique. Est-ce que le canonique est ou la fédération royale? Je ne peux pas les nommer, mais je crois que c'est eux, c'est cette fédération-là. Mon message, c'est que ça ne sert à rien de travailler dans ce sens-là. Quand on a un canon, on va nous aider à nous aider. Je n'ai pas de travail, je n'ai pas de travail.
دونك حنا خدامين لي سجلنا بزاف لي زاتليت دونك ما غاديش نرجعوا للور حنايا قانونيين وغادي نبقى كلشي في القانون. القانون الاساسي ديالنا كان الكيك بوكسينغ الجابوني وديالنا ما كان حتى واحد اللي عنده الكيك بوكسينغ في المغرب بوان. حنايا عندنا كي 1 منظمه ماشي رياضه دونك اللي عنده كي 1 في الستاديو ديالو راه خسر راسو. مرحبا بكم كلكم رياضيين ديال المغرب في الاتحاد ديالنا والله ينصر سيدنا وعاش الملك. السلام عليكم، معكم عادل بالمحي ممثل دولي لجمعية سلام للدفاع عن الوحدة الترابية وحقوق الإنسان ذات التوجه الملكي والطابع الدولي. بالنسبة لنا احنا واحد الجمعية اللي من خول لها القانون الأساسي ديالها أنها ترصد وتفضح وتندد بالخروقات القانونية اللي كاينة في جميع الإدارات المغربية، كما أن عندها الحق في الدفاع عن التراب الوطني ضد أي واحد وأي منتهز وأي واحد كيهد الاستقرار ديال هذه البلاد. بالنسبه لينا التدخل ديالنا على الملف ديال السي خالد، اول لقاء معنا تلاقي درناه مع السي خالد شرحنا الوضع ديالو بانه كيلقى عراقيل على مستوى الادارات على مستوى جميع الادارات التابعه للشباب والرياضه اللي كاينه في المدن وجده الناظور. ملي مشينا معاه وحضرنا معاه حنا كان الهدف ديالنا اولا غير نستفسروا علاش، لانه كانوا بعض الاحيان كيرفضوا حتى انهم يتسلموا من عنده الطلب ويعطيو له اشعار بالتوصل. مشينا كنستفسروا علاش، لقينا ولمسنا بانه كاين واحد الايدي خفيه هي اللي راه كتعرقل هذا الشيء، لان ما كانتش شي حاجه رسميه، هي اللي شي حاجه رسميه اللي عطوها لنا وقنعونا بها وشفنا انه بغينا ندخلوا على هذا الملف، بغينا نسلطوا الضوء على هذه القضيه باش تدخل الجهات المعنيه على الاقل نفضحوا الفساد اللي كاين في هذا المجال الرياضي، لان شفنا بزاف ابطال شرفوا المغرب وشرفوا الرايه الوطنيه منهم السي خالد، ولكن ملي يدخلوا لبلادهم يكونوا اول ناس كيتحاربوا وكيتعرقلوا وهم باغيين غير الخير لهذه البلاد هذه. بالنسبه للاتصال ديالنا بالسي خالد كان عن واسطه واحد الصديق ديالي، هو اللي ربط بيناتنا الاتصال، هو اللي كيعرفنا وكان عنده اتصال معنا في الجمعيه، هو اللي وجهه عندنا وتلقى بينا وشرحنا الوضع ديالو، وكانت هذاك هو سبب المعرفه ديالنا معه. بالنسبه لنا احنا الشهاده ديالنا، بالنسبه لنا الشهاده ديالنا راه ما غاديش تكون كاع كما الاوراق القانونيه اللي عند هذا الاتحاد. هذا الاتحاد راه قائم بذاته، عنده وصل نهائي مرخص له من الداخليه، ما يحتاج الشهاده ديال شي حد باش غادي يقول له انه قائم بذاته. كيشتغل في اطار قانوني من ناحيه ديال اي واحد كان بغى يتقدم له من عرقله ولا، احنا كنشوفوا من الناحيه القانونيه انه يتقدم له بعرقله عن طريق القضاء، لانه يبقى القضاء تاج فوق رؤوسنا والقانون راه تاج فوق رؤوسنا جميعا. الكلمة الأخيرة أننا حنايا الباب ديالنا مفتوح لجميع الجمعيات وأي واحد عنده عرقلة، ومرحبا بجميع المغاربة اللي شرفوا البلاد كنعاود نقولها، والله يحفظ سيدنا والله ينصره والله يشافيه، هذا هو اللي نقدر نقول لك. السلام عليكم، معكم محمد بالحاج بطل عصبة، بطل سابق ديال عصبة ديال الملاكمة، بطل سابق عصبة ديال الملاكمة و جيدوكا واستاذ ديال الام ام ا، وكندير الفري فايت والفيتنس. وبالنسبه للاتحاد المغربي للرياضه القتاليه انه قائم بذاته الحمد لله، وعنده مسائل قانونيه وكيسعى الى تشجيع ابطال المغاربه اللي وصلوا للبطولات الاحترافيه ويشاركوا في عده مراتب دوليه ولقاءات دوليه وغير دوليه، والحمد لله كنتمنوا يبقى في هذا الاتجاه ان شاء الله يواصل يواكب الاتجاه ديالو صحيح، لانه قائم بذاته وقانوني مسائل قانونيه. وبصفتي كمندوب ديال جهه الرباط سالا كنرحب بجميع الابطال الرياضيين الذين يسعون الى الاحتراف. قبل ما تخرجوا ما تنساوش تابوناو في لاشين يوتيوب وتبارطاجيو لا فيديو مع صحابكم ومواقع التواصل الاجتماعي. ما تنساوش ديروا جيم وتضغطوا على الجرس باش يوصلكم جديد ديالنا.